اللہ دتہ صاحب فرمائے نے کہ کمیٹی دا ہک مقصد ہا، کمیٹی کیوں بݨائی ڳئی ہے؟ کمیٹی ایں وجہ توں بݨائی ڳئی ہے کہ پہلے وی تقریباً 20 توں 25 سال پہلے ٻہوں ساتھیاں کوشش کیتی ہے بݨاوݨ دی، کئی وجوہات ہن جیڑھا نہ بݨ سڳی۔ قوم دے اندر ایجھیاں کجھ خرابیاں ہن جنہیں دی اصلاح ضروری ہے۔ ݙیکھو سئیں، جب تک اصلاح کائنا کریسو، اپݨے قوم دی ترقی اور تعمیر اچ حصہ نہیں گھن سڳدے۔ میں کوئی اتنا وݙا خطیب یا لیڈر تاں کائنی، بس جو دل دی ڳالھ ہے او تہاݙے نال شیئر کریندا پیاں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جناب محترم صدر جنرل سیکرٹری بشیر احمد صاحب، فنانس سیکرٹری قاری سجاد قاسمی صاحب، اراکین کمیٹی اور تمام ممبران، جیویں کہ عابد بھائی، خان محمد بھائی، جام ایاز بھائی، محمد شاہ زیب بھائی، محمد شاکر بھائی، شبیر احمد بھائی، انہیں دا میں بے حد مشکور ہاں کہ جیڑھے میرے ٻانہہ ٻیلی بݨین تے میرے نال ٹرین، انہیں میری حوصلہ افزائی کیتی ہے کہ جن کوں اڄ اساں ہک مکمل ایں پروگرام کوں منعقد کیتے سے اور ایندے سلسلے دے حوالے نال عین انہیں تعاون کیتے، جان، مال، فنڈ، ہر طریقے دا انہیں تعاون کیتے، انہیں دا میں بے حد مشکور ہاں تے انہیں دا شکریہ ادا کرینداں۔ اوندے بعد چند ہک خیالات ہن۔ غور و فکر کیا ہے؟ غور اے سئیں کہ ہک مثال دے طور تے اساں ایں کمیٹی اچ شامل تھیوݨ چاہندوں، ایسے غور کیتے سے، یار ݙیکھوں تاں سہی ایں کمیٹی دے وچ کیا مسئلہ ہے، اے کیا عجیب لوگ ہن، پاگل لوگ ہن، جیڑھے اے مقصد کوں گھن تے ٹردے پن۔ اپݨی اڄ دے نفسا نفسی دا دور ہے، ایں دور دے اندر کہیں کنے اپݨے گھر دے معاملات وی پورے نہیں تھیندے تے او اے کمیٹی کوں وقت ݙیندے پن۔ فکر دا مطلب ہے سئیں، جیلے غور کیتی ہے نے عین ایں کمیٹی اچ، ولا انہیں ݙٹھے، فکر کیتی ہے کہ کیا مقصد ہے ایں کمیٹی دا، کیوں ٻیٹھن، کٹھے کیوں تھن، انہیں کیا سانگے کیتے۔ جیلے انہیں عین ݙٹھے نے کہ سئیں اے لوگ اتھاں کر باعزت طریقے نال اپݨی ہک بیٹھک بݨائی ہے نے، اپݨا ہک پلیٹ فارم بݨائے نے، جیندے اچ ٻیٹھن، ہک ݙوجھے دے ݙکھ درد، ہک ݙوجھے دی پریشانی کوں سمجھدن۔ روز دی سطح تے تربیتی نشست تھیندی ہے، جیندے ساتھیاں دی تربیت وی کیتی ویندی ہے اور تقریباً جہد مسلسل، جیندا مقصد ہے کہ جہاد کریندے رہ ونڄو، غور و فکر کریندے رہ ونڄو، اپݨی قوم دی اصلاح واسطے، اپݨے لوکیں واسطے، اپݨی زبان واسطے، اپݨے لوکیں دی تعمیر اور ترقی واسطے ہر وقت، ہر دم کوشاں رہو، کیونکہ جیڑھیاں قوماں اپݨی تاریخ کوں بھل ویندین، او تباہ تے برباد تھی ویندین۔ جیڑھے لوگ اپݨی زبان کوں پروموٹ نہیں کریندے، اونکوں سپورٹ نہیں کریندے، او لوگ تباہ برباد تھی ویندن۔ اڄ دے دور، پرفتن دور دے وچ اے کمیٹی ساݙی مجبوری وی بݨ ڳئی ہے سئیں۔ تے اوندے باوجود جیویں تہاکوں پتہ ہے کہ اساݙے ایں پروگرام دے حوالے نال قوم کوں اے پتہ ہووݨا چاہیدا ہے کہ کیندی محنت ہئی، کیندی کاوش ہئی، کیندی سوچ ہئی۔ اے سئیں سوچ ہئی اساݙے بھائی جنرل سیکرٹری بشیر احمد دی، جنہیں سوچے، جنہیں دے دل اچ درد ہا قوم دا، جنہیں کوں اے برا لڳیے کہ سئیں اساݙی قوم لاوارث تھئی پئی ہے، کوئی ایندا وارث بݨے، کوئی ایندا کوئی ایں قوم دے بارے سوچے، کوئی فکر کرے، کوئی فکر کرݨ والا ہووے۔ سٹاپ کر ݙیو، ولا کر گھنوے۔